سلام زغوركم تخاتلتنا كما يتوعلو باركس نايز ساعات زيناتات زمزيكم اللخو مجمرتا ግን አርዕስተ ዜና ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ በመክተላዘዝ ኃይል ባህር ሩሲያ አድሚራል ቭላድሚር ካስተኖቭ ዝተመርሐ ወታደራዊ ጉጅለ ኣብ ቤት ጽሕፈቱ መቕበል ኣጋሽ ቤት መንግስቲ ደንደን ተቐቢሉ ኣዘራሪቡ ፑንትላንድ ቆንስል ኢትዮጵያ ክትዓጽ ዝተዋሃባ ትእዛዝ መንግስቲ ሶማልያ ነፂጋ እስራኤል ምስ ክልተ ሰራሕተኛታት ረድኤት ብዝተኣሳሰር ክልተ ላዕለዎት መኮንናት ኣባሪራ ዩክሬን 6 ነፈርቲ ሩስያ ከም ዘዕነወት ገሊፃን ካልኦትን ዝብሉ ዜናታት ሒዝና መፂናኩም ኣለና ሰናይ ምክትታል ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ በመክተል አዛዝ ኃይል ባህር ሩሲያ አድሚራል ቭላድሚር ካስተኖቭ ዝተመርሐ ወታደራዊ ጉጅለ ኣብ ማዕስከር ደንደን ተቐቢሉ ኣዘራሪቡ በፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ በመክተል አዛዝ ኃይል ባህር ሩሲያ አድሚራል ቭላድሚር ካስተኖቭ ዝተመርሐ ወታደራዊ ጉጅለ ኣብ ቤት ጽሕፈቱ መቐበል ኣጋሽ ቤት መንግስቲ ደንደን ተቐቢሉ ኣዘራሪቡ ካብ ወደባውያን ከተማታት ምጽዋዕን ዓሰብን ተበጊሱ ኣብ ዞባታት ሰሜናውን ደቡባውን ቀይሕ ባሕሪ ዑደት ዘካየደ በመክተል አዛዝ ኃይል ባህሪ ሩሲያ አድሚራል ቭላድሚር ካስተኖቭ ዝተመርሐ ላዕለዋይ ወታደራዊ ልኡኽ መንግስቲ ፌደሬሽን ሩሲያ ትማሊ ميازي 2024 أسمرا دحر مئتاو ኣብ ሰዓታት ምሽት ኣብ ቤተ መንግስቲ ደንደን ምስ ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂን ደጊሙ ርክብ ከም ዘካየደ ወግዓውያን መርበባት ሚኒስትሪ ዜና ሓቢረን እቲ ዝተረኽበ ሓበሬታ ክልቲኦም ወገናት ኣብ ዘገድሱ ናይ ሓባር ዛዕባታት ኣተኪሮም ዘተ ከም ዘካየዱ ወሲኹ የረድእ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣካል ቃፍላይ መራኸቢ ውግእ ሰላማዊ ውቅያኖስ ሩስያ ዝኾነት ፍሪጌት ማርሻል ሻፕሽንኮቭ ኣብ ገማግም ቀይሕ ባሕርን መደበር ኃይል ባሕሪ መጽዋዕ ወይ ማሳዋ ናቫል ቤዝ ናይ 5 መዓልታት ዑደት ድሕሪ ምፍጻማ ትማሊ ናብ ሃገራት ተፋንያ ከም ዘላውን ተገሊጹ قوامي توكل منغستي ኤርትራ በህብረት ሀገራት አምባሳደር ሶፊያ ተስፋ ማርያም ተሸሊማ قوامي توكل منغستي ኤርትራ በህብረት ሀገራት አምባሳደር ሶፊያ ተስፋ ማርያም በዓለማዊ ፌደሬሽን ሰላምን ፍቅርን ተሸሊማ ኣብ 2000 ዓ.ም ጀሚሩ ኣብ ክፍለ ሀገር ካሊፎርኒያ አሜሪካ ዶክተር ሆንግ ታኦስትስ ዝተመስረተ ፌደሬሽን ሰላምን ፍቅርን ዓለም ነፍቅርን ሰላምን ዓላማ ገይሩ ዝሰርሕ ብዝተፈላለየ መንገዲ ከም ባህላዊ ምልዋጥን ጽምብላት ስርዓተ ክብርታትን በመክያድ ከምኡን ኣብ ዛዕውደ ኣበርክቶን ዝገበሩ ወገናት ሽልማት ብምዕዳል ንሰላም ዓለም ዝሰርሕ ትካል እዩ قوامي توكل ኤርትራ ውድ በህብረት ሀገራት አምባሳደር ሶፊያ ተስፋ ማርያም ንአምባሳደር ኖርዌይ ኣብ ትውድብ ኣብ ቤት ጽሕፈታ ተቐቢላ ከም ዝዘራረበትውን ኣብ ገጻት ትዊተራ ሓቢራላ ኣብታ ኣጋጣሚ ክልቲአን ኣምባሳደራት ብዛዕባ ድሕነት ኣብ ኖርዌይ ዝነብሩ ኤርትራውያን ዜጋታት ድሕሪ ምግምጋም ኣብ መጻኢ ኣብቲ መዳይ ብቐረባን ብሓባርን ክስራሓሉ ኣብ ምርዳእ ከም ዝበጽሓ ድማ ኣረዲኣ ፑንትላንድ ቆንስል ኢትዮጵያ ክትዓጽ ዝተዋሃባ ትእዛዝ መንግስቲ ሶማልያ ነፂጋ ፑንትላንድ ፌደራላዊ መንግስቲ ሶማልያ ኣብ ከተማ ጋሮዌይ ዝርከብ ቆንስል ኢትዮጵያ ክትዓጽ ዘሕለፎ ትእዛዝ ከም ዘይተቐበል ኣፍሊጣ ማእከላይ መንግስቲ ሶማልያ መንግስቲ ኢትዮጵያ ውሽጣዊ ጉዳይ ሃገር ኢዲኤትሎ ብዝብል ኣብ መቃድሾ ዝነበረ ኣምባሳደር ኢትዮጵያ ካብታ ሃገር ክወጽእ ከምኡን ኣብታ ሓውሳ ርእሰ ምሕዳር ዝኾነት ፑንትላንድ ርእሰ ምሕዳር ሶማሊላንድ ዘሎ ኣብያተ ጽሕፈት ቆንስል ኢትዮጵያ ክዓጽው ኣዚዝዩ መንግስቲ ፑንትላንድ ሶማልያ ብዝብል ጽዋዕ ምሕዳር ፑንትላንድ ሎሚ ኣብ ዘወጽኦ መግለጺ እቲ ቆንስል ንኽዕጾ ዝተመሓላለፈ ትእዛዝ ሕገ መንግስቲ ሶማልያ ዝተሓሲብ ብምባል ተግባራዊ ከም ዘይገብሮ ኣፍሊጡ ምስ ጎረቤት ሃገር ኢትዮጵያ ናጻ ሃገር የምስት ትብል ሶማሊላንድ ምስ ሓውሲ ርእሰ ምሕዳር ዝኾነት ፑንትላንድን ኣብ ፖለቲካዊ ወጥሪ ኣትዩ ዝርከብ ማእከላይ መንግስቲ ሶማልያ ንሰለስቲኦም መንግስታት ዝምልከት ተሪር ዲፕሎማስያዊ ስጉምቲ ከም ዝወስድ ገሊጹ ኣሎ ምምሕዳር ፕሬዝደንት ሓሰን ሼክ መሐሙድ ኣምባሳደር ኢትዮጵያ ሙኽታር ከድር ዋሬ ኣብ ውሽጢ 72 ሰዓታት ካብቲ ሃገር ንኽወጽእ ትእዛዝ ካብ ምሃብ ሓሊፉ ኣብ ሃርጌሳን ጋሮዌን ዘለዎ ቆንስላት ኢትዮጵያ ክዕጽው ኣዚዙ ኣሎ ይኹን እምበር ሚኒስትራት ተን ርእሰ ምሕዳር ነቲ ውሳኔ ከም ዘይቅበሉ ተዛሪቦም ብተወሳኺ መንግስቲ ሶማልያ በአዲስ አበባ ዝርከብ ኣምባሳደሩ ንሓፈሻዊ ዘተ ካብቲ ሃገር ምስ ተፀውዐ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢን ዓለም ለኻዊ ርክባትን ሶማልያ ሓቢሮም ስጉምቲ ሶማልያ ምስ ኢትዮጵያ ዘለዋ ዲፕሎማስያዊ ዝምድናታት ትበትኽ ዘላ ምዃና ከም ዘመላኽት ተዓዘብቲ ይገልጹ እንተኾነ ኢትዮጵያ ክሳብ ሕጂ ኣብዚ ጉዳይ ዝሃበቶ ርእይቶ የለን ሶማልያ ነቶም ኣብ ቀረባ እዋን ዘለዉ ኩነታት ከምኡን ሉዓላውነትን ግዛኣታዊ ሓድነታን መሰረት ምግባር ብርክት ዝበሉ ዲፕሎማስያዊ ስጉምትታት ከም ዝወሰደት ሓቢራላ መንግስቲ ሃገር ኣብ መግለጺኡ ኢትዮጵያ ኣብ ውሽጣዊ ጉዳያት ኢዳእትያ ክብል ይኸስስ ኣፍ ደገ ባሕሪ ዘይብላ ኢትዮጵያ ኣብ ዝሓለፈ ጥሪ 2024 20 ኪሎ ሜትር ገምገም ባሕሪ ሶማሊላንድ ምርካብ ምስ ርእሰ ምሕዳር ሶማሊላንድ ሰነድ ስምምዕ ከም ዝተፈራረመት ይዝከር እታ ሶማልያ ከም ግዛኣታት ተቆፅራ ሶማሊላንድ ካብ 1991 ጀሚሩ ርእሰ ምሕዳር ኣብ ውጃ ከም ፀንሐት እውን ይፍለጥ እዚ ከም ኢሉ እንከሎ ሓውሲ ርእሰ ምሕዳር ዝኾነት ግዛኣት ፑንትላንድ ኣብ መቃድሾ ዝርከብ ፌደራላዊ መንግስቲ ሶማልያ ትህቦ ኣፍልጦ ከም ዝኸልአት ኣብ መጀመርታ ሰሙን እዚ ኣፍሊጣ መንበራውን ይዝከር ነዚ ስዒቡ ኢትዮጵያን ፑንትላንድን ኩሉ መድያዊ ዝምድና ንምዕባይ ተሰማምዐን እዚ እቲ ምስ ርእሰ ምሕዳር ሶማሊላንድ ዝተገብረ ሰነድ ስምምዕ ፈጢርዎ ንዝጸንሐ ወጥሪ ከም ዘጋድዶ ይግለጽ መንግስቲ ምሕዳር ፑንትላንድ ሎሚ ኣብ ዘወፅኦ መግለጺ ውሳኔ ሶማልያ ከም ዝቃወም ብምሕባር ፑንትላንድ ናይ ወጻኢ ድሌታት ንምሕላው ካብ ኣፍልጦ ማእከላይ መንግስቲ ሶማልያ ወጻኢ ብቐጥታ ናይ ገዛእ ርእሳ ርክባት ክትምስርት እያ ኢሉ
يوكرين شدشت نفرت روسيا خمسة عنوات كليسا يوكرين أبدأ روسيا بصفت متقعد سب ألبو نفرت متقعتي أبزبا روستف أبزركب مدبر أير شدشت نفرت روسيا كمزة عنوا كليسا من جتات تن بي بي سي يوكرين أبزهابو حبريتا توسخت شمون تنفرت بخبيت كمزة إسراء بالات أقل قلد ما مويتهم ويتقوديهم كون خمس خلون حبيرهم اتمدبر نابكن مجنبار زوافرو سو إسران شوعتن سو سلاسان أربعتن نفرتي زركبو مخانون أتم من جتات عمل كتم بزعباز متقعد بوغان روسيا استوهاب مجلس يلن بيبسون نزل أبصابات بنت أخرجت أي كالن زلوا يغن برلع لأربعة سب ألبو نفرت أبتمس يوكرين زداب زوبا على ما خمس جبرة سلسلة روسيا قليس أمالو ناي بي بي سي روسيا وتردو تنتان زخنة بافل أكسيونوف أبحث يرجزي بوزحت سب ألبو نفرت استفدت أمت كعتين مكالا خلا أي روسيا كقبل تخول نيرو يبل منستر مكل خال روسيا زباتات ساراتوف كروسك بيلغوردن كراسدوردان وين على ما خمس جبرة قليس كلنتن سب ألبو نفرت كم ستارماون حبيرو أم حداري روستوف فاسيلي غلوبيف اب تليجرام channel اب زرق حملختي اب اورجا موروزوفسك روستوف نقص مدبر الكتريك كم ستار من استات شدش 100 ساعات نقل ساعات بزي حل الكتريك كم سترفون قاليصو دحيرو اب زرق صحف دما ابتي كم معرفو نفرت بزح بزي رحق بزودقه سب البو نفرت 8 ساعات كم زقسلون حبيرو يوكرين اب زغربا هنا وشت روسيا بزركب بوتاتات سب البو نفرت تفصم متادرون ساعتن تكالات علامه زغبر متقعتي احيلايا سراويتا كبد حصرت تكوست خمسه قطم بترغاغماتن كنت نبرت أبز عمت كنا وشت هاجر 1 مليون سب ألبو نفرتن مفراي مدى بغميت ألا بسولوس أبتا كاب دوبي كرين روسيان لعليشان كل 300 كيلومتر رحقة بتركب كتما تاتارستان استفدت أمت قاعد سب ألبو نفرت حلف نت كم زوسدتون يذكر أزين حدا فابريكا سب ألبو نفرتن متسارينا على ما زقبر متقعتي دحر مجمار تخنات أو وشت زعمقة مريت روسيا استفدت أما خونن كله 10 تغلت سبات كم زغسلون تقليسو نيرو إسرائيل مسكت سرحتنيا تتريد بستأسسر كل العلوات مكونات أباريرا سراوت إسرائيل أبز حلف سونيا بكذا بستفز أمت قاعد شوعة سرحتنيا تتريد دحر مقتلهم كل العلوات مكونات كابسرحهم كم زبارة أفليتو تم قدات سرحتنيا تتورلد سنترال كيتشنز تبهلت كالرديت كوينهم نسعبو إسرائيل بستفر لأكلات كتنكفن كام رحت على مجزت كبيت حن تنحيو بيت صحفت سبع مسألة حبرات هاجرات تبقى زاب على سرحتنيا تتريد فتز أمت قاعتي قبل كنات كخوني خلي قبل سكفتو قاليتيوم صحف كفل قدات وصا أمريكا أنتوني بلينكن بوغنو هاجرو نتشوعات سرحتنيا تتريد زغت لمت قاعت إسرائيل بتنقاق تمرمرو خمزلا قاليتيو أبراسلس نغازيتنيا تتابزها بقال إسرائيل نزفت أمي مول حلفنت كتوسد أزي أقداسي بمبالا بلعلتهم تحتتي سقمتات موسادا أقداس مخانون أسمير لهم مسارت زي وتادرو حيل إسرائيل يقريتها بمحتات نتمت قاعد تخبير كيكا خبل بمقلات مرمرة خمزة كايدة أفليت ومنبارو يذكر اتفلا من مرمرة بطرتنيا وتادرو حيل إسرائيل مجر جنرال يوآف هار إيفن زكايد زلو خينو تمال عربي قلم عبالتات ترى يوم نسيعبو حيلتات مكل خال إسرائيل كلت العلوات مكونات كابسلت أنا مقالي الله بتوسخي كيلاتات سب ألبو نفرتو حدا بورسا زحز سرحتنيا رديت بقيقا عطق مسيلو كم ستر أيامن بسنكز دما نحنت مكينات تكال رديت على ما خمس قبرون تأمينو اتمرمر خمسة ملكتو أولات تمت قاعد تفتزمت أهدو سراويت مكل خال هاجر عطقات حماس سلسة مكاين اتتكال رديت تقاطات إرام إلهم آمينهم نيرام زغونا قبنا وتكبار تفتز منتخوينون مرقات كابت فلا ماي مرمرة سترخبو كلهم مرتوعتات نابل على حقا وبعل مزي سراويت إسرائيل كم استمحلالفو سراويت إسرائيل وسيخ عبرو يخون بر وورلد سنترال كيتشن سراويت إسرائيل نايجازا رسو ودكات بتأمانت كمرمراي كألني بمبال نتأخم شنك مسرت تسوي له وانا صحف حبرات هاجرات أنتوني غوتيريز ون أبو تادرو أقوات إسرائيل زقات أمودكات نمرام نتأ مرمراتات كمون أبايتا ترقم زلون زعك أنا لو تياد اللي بمبال نتأوي تتكال أسمير اللوم ودب حبرات هاجرات كاب شوعات تتكم تجميرو بوحدو 296 سبعة سرحتنياتات كم استقط لي قلت نفسه كفى من متى كم استقط له كمفل ندلي ناخبل غوتيريز سمعتو قليتو دحر تمت قعتي وورلد سنترال كيتشنن كالو تكالات رديتن أبتا حدا بحدا مليون هزبي مزسكح كاتمتي كالس كم زلز قمت اللق أزاز هبوز نور حجز أقواريت أميوم غوتيريز وسيخو مسمرار ترديت مزعت أو أفدقت ميتي خفت لعل فرق هزبي زسكح كاتمتي قات مولو يلو لومي أب كذا زركبوا هتسانات بحثرت مقبن ماين موت اللو أزن مرد زتسجمي ملء بملء دماغه قد زخالي قبل وسيخو دحرش دشاور حكينات بتجزات زلو خناتات فتسوم تسفى زقرص مخانو بمقلات إسرائيل ناب كذا زبط حجز بقلطف كتبرخ تسفى خمزلوون حبيرو إذا خمزيلن كله مسمرات حجز نخفت بقت على زقط زبط حزول بنيامين نتانيهو ناب كذا زقتو أفدقتات أرزن ودب أشدودن كم استخفتو مقلاتو يذكر بخليش أنا قبلت بايتو سواء مسألة حبرات هاجرات بسنكاب كينات
ኣዛዛት ረዮ ዘላ ባህሪ ኣብ ልዕሊ እስራኤል እገዳ ኣጽዋር ክግበር ዝጽውዕ ውሳኔ ደግፈን ኣለዋ እስራኤል ድሕሪ መጥቃዕቲ 7 ጥቅምቲ ካብ ኤውሮፓ ሓያል ደገፍ ረኺባ እኳ እንተነበረት ሎሚ ግን እዚ እናነከ ዝኸይድ ዘሎ ይመስል ዳርጋ ኩለን ኣባል ሃገራት እስራኤል ንርእሳ ናይ ምክልኻል መሰል ክድግፋ እንከሎ ኣብቲ ኩናት ተርእዮ ዘላ ኣካይዳ ግን በትሪ ኮኒነንን ኣብ ላዕለዋይ ትካል ተጠባቂ ሰብኣዊ መሰላት ሕብራት ሃገራት ደገፍ ምስኣና መንግስቲ ቤንያሚን ኔታንያሁ ኣካይዱ ንኽቕይር ዝግበር ጸቕጢ ዝያዳ ክብርኽ ዝገብር እዩ أمباركس خبركم تخطيتلتنا ناي ساعة زي زينا ومستندنا بزي فتسم حدش زيناتات مكتتال سبسكرايب شير لايك كومنت مقبرة يترسعيكم سلام